پاک فوج، ایف سی بلوچستان ءُ پولیس ءِ ہمگرنچی آپریشن شعبان برجاہیں۔ سیکیورٹی بنشن ردا فورسانی موثر کاروائی ءِ سرا خارجی ناشرکاراں بازیں تاوان رستگ ءُ دگہ چار ناشرکار جنگ بیتگ۔ گوادر ءَ ماہیگ ءِ شکار ءِ سرا بندش ءِ ہلاپ بازیں ماہیگیراں فشری آفس ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکیں ماہیگیرانی گوشگ انت کہ ماہیگ ءِ شکار ءِ سرا اگاں بندش انت گڑا اے سرجمیں ضلع گوادر، پسنی، اورماڑہ ءَ ہم جنگ بہ بیت۔ جعفر آباد ءِ دمگ ڈیرہ لیا غیرت ءِ نام ءَ مبینہ وڑا یک زالبولے کشگ بوتگ۔ پولیس ءِ ردا زالبول آئی ءِ سگیں برات ءَ تیر جتگ ءُ کشتگ۔ ملزم ویل ءِ جاہ ءَ چہ فرار بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ بازیں دمگاں آیوکیں 24 کلاک ءِ نیام موسم ہشک ءُ گرم بیگ ءِ گمان انت، چوشکہ خضدار، ژوب ءُ کشگری دمگاں ترندیں گوات ءَ گوں ہور بیت کنت۔ 27 جون ءَ بیوکیں کراچی رینجرز کیمپ ناشرکاری ارش ءِ ماسٹر مائنڈ قاری بشیر ہوار 13 باسکی سہولت کار نیٹ ورک دستگیر کنگ بیتگاں۔ کراچی ءِ وزیر داخلہ سندھ ضیاء لنجار، آئی جی سندھ جاوید عالم اوڈو، سی ٹی ڈی حکام ءِ یکجائی پریس کانفرنس ءَ گوشتگ، ارش کنوکاں تربیت، اسلحہ، بارودی مواد افغانستان ءَ چہ دیگ بیگ ءَ انت۔ اسلام آباد ءَ وزیر دفاع خواجہ آصف ءَ جمعیت علماء اسلام ءِ سروک مولانا فضل الرحمان ءِ بیان ءِ سرا رد عمل دیان ءَ گوشتگ کہ فوجی ورناہاں وطن ءِ واستہ قربانی ءَ تنخواہ ءَ گوں ہوار کنگ ناانصافی یے۔ جیکب آباد ءِ انتظامی نااہلی سبب ءَ خود ساختہ گیش بیوکیں گران نیادی مہلوک ءِ زند عذاب کتگ۔ آرت، روگن، ہوار درستیں وردنی چیزانی نہاداں گیشی بوتگ۔ صدر لیڈی ہیلتھ ورکر پروگرام ممکنہ نجکاری ہلاپ سندھ لیڈی ایمپلائیز ایسوسی ایشن ءِ چیردستی ءَ پریس کلب ٹھٹہ ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں نجکاری نامنظور ءِ نعرہ جتگ۔ لوٹ کتا لیڈی ہیلتھ ورکرز پروگرام نجی کمپنی یا این جی او ءِ دستا دیگ مہ بیت۔ کراچی شہر قائد ءِ دمگ ضیاء کالونی ءَ یکے کہول ءِ چار چکانی تہا ایچ I وی ءِ تصدیق بیتگ۔ چرشی ءَ پد اثرمندیں چکانی مجموعی کچ 81 داں سر بیتگ۔ اثرمندیں چکانی پت ءِ ردا آئی 10، 12، 9، 3 سالی چک ءِ تہا اے وائرس گندگ بیتگ۔ کراچی، سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ، وفاق ءِ کڈن ءِ سرا آرت ءِ کمکی نہاد مقرر کنگ ءِ سبب ءَ گندم بہا زورگ کم بیتگ، چرشی ءَ آرت ءِ بحران ودی بوتگ۔ بنگلہ دیش ءَ ہار ءَ چہ تباہکاری برجاہ انت۔ 11 ضلع ءِ جاور حال ہراب انت، 25 مردم بیران بوتگ، جبکہ 10 لکھ مردم کمک ءِ وداریگ انت۔ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن بلوچستان سرکار نیمگ ءَ چہ وتی لوٹانی درگت ءَ ہچ پیش رفت نہ بیگ ءِ سرا 16 جولائی ءَ سول اسپتال کوئٹہ ءَ زہرشانی روانک کشگ ءِ جار جتگ۔ ربالکار ءِ ردا ڈاکٹر مانو ناصر ءِ سرا ارش ءِ شفاف پٹ ءُ پول، جوڈیشل کمیشن جوڑ کنگ بہ بیت۔ نصیر آباد تھانہ میر حسن خان کھوسو ءِ حد پیرو پل ءَ چہ ڈیرہ مراد جمالی روکیں روڈ ءِ کنڈ ءَ ریموٹ کنٹرول بمب تراک بوتگ۔ بنشون ءِ ردا ویل وش بہتی ءَ چہ ہچ وڑیں جانی تاوان نہ بیتگ۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی ءَ واشنگٹن ءَ امریکی وفاقی تحقیقاتی ادارہ ءِ ڈائریکٹر آکاش پٹیل ءَ گوں گند ءُ نند کتگ۔ آئی ءَ اے وہد ءَ پاکستان ءُ امریکہ ءِ نیام ءَ انسداد ناشرکاری، سائبر کرائم، قانون ءِ ہلاپ ءَ امیگریشن ءُ قانون نافذ کنوکیں ادارہ ءِ دو نیمگی کمک ءَ گیش مضبوط جوڑ کنگ ءِ سرا تفصیلی تبادلہ ہیال کتگ۔ کلات ءَ تراک ءَ پد بند قومی شاہراہ ٹریفک ءِ واستہ بحال بوتگ۔ زانگ بہ بیت تراک ءَ تباہ بیوکیں پل گوستگیں شپ ٹریفک ءِ واستہ بند کنگ بوتگ۔ دگ ءِ بندی سبب ءَ دوئیں نیمگ ءَ گاڑیانی دراجیں قطار لگتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون پارلیمانی سیکرٹری برائے فشریز حاجی برکت رند ءَ محکمہ سوشل ویلفیئر ءِ چیردستی ءَ وومن ووکیشنل ٹریننگ سینٹر تربت ءِ تر ءُ تاب کتگ۔ وومن ووکیشنل ٹریننگ سینٹر جتائیں پڑ ءِ جائزہ زیرگ ءَ پد حاجی برکت رند ءَ ادارہ ءِ واستہ 5 لکھ کلدار نقد امداد دیگ ءِ جار جتگ۔ کراچی سپر ہائی وے جمالی پل ءِ نزیک ڈمپر ڈیک ورگ ءَ رکشہ ویل ءِ آماچ بوتگ، چرشی ءَ محمد راشد بیران بوتگ، محمد عارف، محمد عربی ءُ بلال ٹپی بوتگ اَنت۔ ایرانی پاسداران انقلاب ءَ دعوی کتگ، امریکی ارشانی پسو ءَ بحرین ءَ امریکی فوجی تنصیب، بحری بیڑا خلیجی دمگاں موجود بوتگیں بازیں ہدف میزائل ڈروناں گوں نشانگ جوڑ کنگ بوتگ اَنت۔ ایرانی میڈیا ءِ ردا کویت ءَ امریکی اڈہ ءِ نزیک تراک ءِ ہال ہم رستگ، جبکہ اردن ءَ وتی فضائی حد ءَ داخل بوتگیں چار میزائل جنگ ءِ دعوی کتگ۔ کراچی ءَ مروچی موسم جمبر ءُ ساچانی ہمراہی ءَ تیزیں گوات ءِ ہمراہی ءَ ہور ءِ ہم گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ 24 کلاک ءِ نیام ءَ آسمان جزوی ابر آلود، موسم مرطوب ءُ گرم بیت۔ کراچی ءِ درجہ حرارت 33 بگر داں 35 ڈگری سینٹی گریڈ داں سر بیت کنت۔